ڪنڌڪوٽ شہباز 82 ونگ سندھ رينجرز پاران ڪنڌڪوٽ جي ڪچي واري علائقي پراني ٽوڙي پند وٽ هڪ روزا فري ميڊيڪل ڪيمپ منعقد ڪئي وئي آهي جنهن ۾ ڳوٺن 7 ماڻهن جي مفت ۾ طبي علاج ڪري مفت ۾ دوائون ڏنيون ويون جڏهن ته سندھ رينجر پاران جي جوانن چيو ته اسان اهڙيون ميڊيڪل ڪيمپون ٻين ڳوٺن ۾ بي باقاعدہ لڳايون وينديون آهن جيئن ته اتان جي ماڻهن جو علاج ٿي سگهي رپورٽ نذير ميراني ڪنڌڪوٽ